هڪ ٻئي جي مٿان هي ٽي مهربانيون هميشه ڪجو. اگر نفعو نه ٿا ڏئي سگهو ته نقصان نه ڏجو. خوش نه ٿا ڪري سگهو ته دکي به نه ڪجو ۽ تعريف نه ٿا ڪري سگهو ته برائي به نه ڪجو. ۽ جن گهرن ۾ دماغ جو شاشن هلندو آهي اتي رشتا هارجي ويندا آهن. ڳالهين ۽ دماغ سان دنيا کي جيتي سگهندا پر دل جيتڻ لاء اڄ به صرف دل جي ضرورت هوندي آهي. کاڌو هجي يا پيار اگر ڪنهن کي ضرورت کان وڌيڪ ڏيو ته هو اڌ ۾ ڇڏي ويندو هلي. ۽ ڪير توهان سان ڪيڏو به بدتميزي سان سوال ڪري تان جواب هميشه تاميد سان ڏجو ڇو ته اتهاس هميشه جواب ياد رکندو آهي، سوال نه. وڙهڻ جي طاقت هر ڪنهن ۾ هوندي آهي، پر ڪنهن کي جيت پسند هوندي آهي ۽ ڪنهن کي رشتا. سٺي ڏينهن جي انتظار ۾ عمر گذرندي پئي وڃي، پوء احساس ٿيندو آهي ڪي جيڪي گذري ويا اهي ئي سٺا ڏينهن هئا. شطرنج ۾ وزير. ۽ جيون ۾ ضمير اگر مري ويو ته سڄو کيل سمجهو ختم ٿي ويو. ۽ جنهن انسان ۾ لالچ ڪانهي هن کي زندگي ۾ ڪير به غلام نٿو ٺاهي سگهي. هڪ ڏينهن تان جا ڪرم تان سان گڏجڻ ضرور ايندا بس ان ڏينهن گهٻرائجو نه. سوچيو هو گهر ٺاهي ويهنداسين سڪون سان پر گهر جي ضرورتن وري مسافر ٺاهي ڇڏيو. ڪنهن ڀڳوان کان پڇيو ڪي توهان جي دل جي قريب ڪير آهي؟ ڀڳوان چيو هو ماڻهو جنهن کي بدلو وٺڻ جي پوري طاقت هئي پر ان کان پوء به هن معاف ڪري ڇڏيو. توهان سان گڏ رهي ڪري توهان سان ئي ڇل ڪري هن سان وڏو ڪير شترو نه هوندو آهي ۽ ۽ جيڪو توهان جي منهن تي توهان جي ڪمي ٻڌائي ڇڏي هن کان وڏو ڪو دوست نه آهي ۽ جيڪو ماڻهو توهان سان ناراض هوندي سوندي توهان کان ڳالهائڻ سوا نه رهي سگهي ته سمجهي وڃجو هن کان وڌيڪ پيار توهان کي ڪير ڪانه ڪندو. اگر ڪير توهان کي پنهنجي تڪليف ٻڌائي پيو ته ان کي ڏاڍي ڌيان سان ٻڌجو ڇو ته توهان ته صرف ٻڌو پيا پر هو هن کي محسوس پيو ڪري. اگر ماڻهو شڪشا کان پهرين سنسڪار، وياپار کان پهرين ويوهار ۽ ڀڳوان کان پهرين پنهنجي ماء پيء کي عزت ڏئي ٿو ته زندگي ۾ ڪڏهن ڪو ڪمي ڪانه ايندي ته هميشه خوش رهو کلندا رهو کلائيندا رهو ڪڏهن پنهنجي لاء ڪڏهن پنهنجن جي لاء جئي جهوليلال.